نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی فرشتہ آواز کئی ہر سال اللہم اعط منفقا خلفا یا اللہ چه سوک ستا پلار کے خرچہ کئی داغی بدل والا ورکے بلا فرشتہ پہ آمین ہوئی او بیا آواز کی اللہم اعط ممسکا تلفا خدای چه سوک بخیل دے مال حلاک کا بلا فرشتہ پہ آمین ہوئی اصل سی سخا ہے دان کے سخا مادہ پیدا کیا غریبانانو سر امداد کوئے کنڈ رنڈو سر امداد کوئے پرشتہ کے کم غریبانان دیغی سر مدد کوئے پگوان کے کم غریبانان دیغی سر مدد کوئے جماعت سر مدرسے سر تعاون و مدد کوئے دا میرے گئے چی دا مال خو زمان اللہ دا یقین و ساتے چی ردی بدل بالا در گئے ہم بے دنیا کے در گئے ہم بے پاخرت کے در گئے چم تو مکاوے شم سالی دا خدای نیخ واہ حدیث رسول اللہ مبارک تے السخی قریب من اللہ سخی خدای تم نزدے دے قریب من الجنہ جنت تم نزدے دے او بخیل بعید من اللہ بعید من الجنہ قریب من النار بخیل سڑے کنجوس سڑے دا خدای نہ لرے دے جنت نہ لرے دے اور تا نزدے دے دا خدای لار کے لگاو پیسے بکر مکاو سوچ مکاو چی دا خو 100 روپے لارے پا دے خو زمان 10 ڈوڑے کے دے نا ورکا تماشا کاو چی خدای پاک دے بدل لرکے کے